في الغالب اتمام مجهود كل الفريق بتسجيل الاهداف. جائزة هداف الموسم هي الجائزة الوحيدة المعروفة سلفا، لأن الفائز بها أصبح كالمعتاد تقريبا في كل موسم يتواجد هنا للاحتفال بجائزة هداف الموسم. رحبوا معي بالكابتن العراقي وقائد المنتخب العراقي. بلا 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 بل بلا ولا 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 مشكلة، اللي ما يحين علي أنا ما حن له. ترى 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 ثرثرة ما تفيد بشي، ما تفيد بشي. ترى ليش أحب الما يحبني والنسان أتذكره. بلا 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 بل بلا ولا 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 مشكلة، اللي ما يحين علي أنا ما حن. كابتن يونس محمود، أول شيء ألف مبروك. في سنة من السنوات تبرعت بجائزة 100,000 دولار لبناء مسجد في نية صدقني فرصة، لا تسوي الفرقة خصة. أنا راح أكتب بداية واكتب أنت تكملة، انسى كل شي وغيب عني، مني يزعل ما يهمني، حتى لو سلمت اني لا تقل انت هلا. اللي ما يحين علي. استمتعت اعتقد مع لاعب موجود معانا اليوم يبتسم، هو جونينيو. جونينيو راح يغادرنا، كان مثال اعتقد لكل اللاعبين الشباب، كان واحد من ابرز الاسماء اللي مرت في كرة القدم القطرية، وكلنا اليوم حزن ان جونينيو راح يغادرنا. جونينيو merci beaucoup، obrigado. كلمة لجونينيو قبل ما يسافر يودعنا. طبعا تعرف انت في كل موسم يجيك لاعب ويروح لاعب، احنا راح اجانا ايضا اراوجو اللاعب البرازيلي، وايضا افتقدناه بعد العام هاي السنة بين المرحلتين راح للبرازيل. اجانا جينينيو. جينينيو اعتقد يعني كيف اوصف لك اياه جينينيو، يعني صراحة انا اقول لكم اياها، يعني انسان رغم نجوميته رغم مكانته، وانما لما تجوا تلقوه يعني كواحد منا، يعني لا عنده اي تكبر، انسان طيب يساعد يخدم، وحتى في داخل الملعب يعني مرات لما نضيع فرص او نكون لاعب يكون مو بمستواه يشجعك. فاعتقد ليس فقط مدرب وانما كان لاعب، وانما كان مدرب. انت تكمله، انسى كل شي وغيب عني، مني يزعل ما يهمني، حتى لو سلمت انا لا تقل انت هلا. اللي ما يحين علي انا ما حن له. كلمة توجهها ليونس المرة الثالثة. لا ننسى أنه حامل اللقب هو السلطان، هو حاكم هذا الزمان في آسيا.